سامعین، دلبر مولائی دا سلام تھی ڳیا۔ ضیاء الحق دے زمانے دے وچ کراچی دے ہک ملاں دا حال لکھدن۔ اوکوں ذاتی دشمنی دے وچ ہک بندے گولی ماری تے اوکوں ہسپتال اچ آپریشن کیتونے تے ول او آیا پیا ہا تے جیلے ہوش اچ آئے تے او ذہن اچ جیڑھیاں ڳالھیں اوندے ذہن اچ بھنوالیاں پیاں کھاندیاں ہن، او اے ہا، اڄ علاقہ غیر کنوں ہیروئن دی کھیپ آوݨی ہئی۔ درہ آدم خیل کنوں کلاشنکوفیاں وی آوݨیاں ہن۔ اڄ اغوا تھیوݨ آلے ترائے سیٹھیں دے بھونگے وی 3 کروڑ گھنݨے ہن۔ اڄ پنجاہ ڳبھرو جیرھے ٹریننگ کرن ہا میران شاہ دے وچ روانہ وی کرݨے ہن۔ اڄ اساں وݙے وݙے لوکیں نال ڳالھیں وی کرݨیاں ہن۔ اڄ امریکہ دی سفیر نال وی ملݨا ہا۔ اڄ انگریز حاکم چارلی ولسن دے نال وی ملݨا ہا۔ اچھا خیر، ہݨ تاں میں ݙکھیں اچ آ ڳیاں تے ڳالھیں وی اپݨی جا تے تھیسن ویٹھاں۔ ہݨ میݙی ایہا دعا ہے جو میں ہݨ ݙوپہر ہے کنے پہلے آلی اشراق نماز پڑھ گھدی میں۔ اللہ سئیاں توں میݙی دعا سݨ۔ او ایہا ڳالھ ہے جیڑھا آدم خیل کنے اسلحہ میݙو آندا پئے، او میݙے کنے خیر دے نال پڄ ونڄے۔ ایندے علاوہ ایویں راتیں ݙینہاں جیویں مزے نال گزریندا پیاں، ایویں گزریندا رہ ونڄاں۔ او بندہ جیڑھے افسر میݙی سرپرستی پئے کریندن، انہیں دے ٻچڑے جیون جو انہیں دی وجہ کنے میں ککھ پتی کنے لکھ پتی، کروڑ پتی بݨ ڳیاں۔ ولا او انگریز آلی جیڑھی سفیر مائی ہے، اللہ اوکوں سوہݨی صحت ݙیوے۔ اور افغانستان اچ جیڑھے روسی کافر ہن، اللہ انہاں کوں شکست ݙیوے۔ تے اساݙی باقاعدہ ایہے دعائیں ہن جو اساݙے جیڑھے مخالف ہن، او ایویں ذلیل و خوار تھیندے رہ ونڄن، اساݙا ڈھڈ بھریندا رہ ونڄے۔ تے باقی مار دھاڑ، قتل، اے او، اے کوئی ایجھاں ڳالھیں تاں کائنی۔ اونویں بہرحال اڄ میکوں ڈاکٹر تسلی تاں ݙیوائی ہے۔ اے وی حقیقت ہے، جیلے بندے اوکوں ݙیکھن ہا تاں ٻنہیں کوں ݙیکھ تے اکھیں چا نٹیندا ہا، پر ہنگریندا کائنا ہا۔ وت وی بہانہ بݨا پووے ہا، تے لیکن بیماری تاں لڳی پئی ہاسی۔